كام ديفيد او لوغو قبن جيري مصر او 1979 كي او ايثيوبيا اسرائيل يوم مجيسا وجيمي كارتر ويجيسينا اسادات يوم عربتي واي وحريركي وقوين وحلقة صورة ري مقركي مارتي وهيد كواتركي يالي محوها جامعة العربية ولا صورة ري تونس على كيني شاد الغليبي يالو دي بي نيكي ما حلقة وحلقة صورة قادة وحاس أولن دولة دي عربت حريركي وقوسي دولة دا أن حريركي وقوين الوحي هي الصوماليا صوماليا لا ما يسن قوين عربتي أنا سوقتك في صوماليا حتى دولة دي خليجي وحدي لأذي محمد سياد بروها وروحوا إلى هني مالهم صعود ملا كبحة وحس أنا إذا كنا أصحابنا ذي الله كونا أصحاب بركة سووا لما بصروا قصوا درسي أنا رزق وقولنا زي ما زي بركة أرتي تاس وين فهمنا على يعني ذكر الله هاي مارس في مصر ولا على الله يذكر الله هاي تركي ولا على الله كله وانترست أرت ماشي وأنا أفهمه first of all بركة وحصل نقولنا موضوع عن أمارتي مصر يو إريتريا إريتريا ومسج درس مصر إماتن كإريتريا ويمد قاهرة سعد عليك أول تورك ومسج أدرس إسطنبول يا أنكرة إلي إلي هاي يعني هدار نوجب حلو بلنتي وعلى إيطاليا وعلى إيطاليا يعني مارتي أجلس كيس يوحي سحقاته لكن سعديك يعني وح كاسو جارة يا ريتال او سامينه كويال ليس مالا وبيغا يفلن كاي و قوسونيا واتي اديغا اوتاي تركي وقت وين بلالن انو تغي قاهره لوغ رسو هيشيه يعني وخي marka ninkan shakiya gale waxan siyaasad waay moqtay waad iyo madow in yani 10 daqiiqo gudaha isku bedeli karta marka wuxuu ogaaday isaga arimo ka socdo dhinaca oo khaliijka especially Eritrea imaraad ka iyo iyo muxuu aha suuudiga iyo waxbay qasayaan oo waxay leeyeen arinta martay yaani saar ma ahana suwaal wax la sameeya laano imaraadka waxay awood u leedahay yaani dawladda kaliya oo hadda Soomaaliya dad badan hadalkayga uu dhibaa waa u soo raay laakiin wa yaani laazim waxa way in la sheego waayse oo martay qofkii dan Soomaali kale oo yaani raba inay ay garto wanaag ay garto waa inuu ku amal falaa yani waxyaaba loo soo bandhigaa yani barkii waxay tahay yani Soomaaliya waxay tahay dawladda kaliya oo cun qabteen ku sameyn karto adduunka oo dhan markii la isuu imaado waa dawladda la yiraahdo Imaaraadka adiga oo golo misdiid Imaaraadka awood wuxuu leeyahay in uu xiro Soomaaliya hadii halbari uu dhaw wax aniga adeeda ka baxay mala lacayn kuma soo dhaceyso dadka lahay lacag ay soo dhacday iyo in soo shubiyo kulli filankeed waa dhamaanaya ilaa xal laga helo yani laana adiga xawaaladii iyo wixii oran lacag oo dhan waxay ku soo marayaan through party Imaaraadka waagi waa ogeyd oo Mareykanka uu dhigi jiray yani cunna qabateen ha lagu sameeyo hatta China hatta waa ogreed barkad Ruushka ogolaa kulli dawladda kaliya diiday waa sagaashamayadii hadda xasuusataan waxay ahayd nimanka la yiraahdo Imaaraadka Imaaraadka waxay leeyahay maayo dagaalka Saudi intaas la isbanbadeenay la sameeyay aan dooma waa ay Saudiin oo muxuu ahaa raashinka iyo wixii oo dhan Soomaaliya geeska gees yani Puntland Somaliland Koonfur yani wuxuu oo dhan marka waxay ahayd iyadana yani yani wadnihi Soomaaliya ahayd oo marti oo nabad sameeyay marka waxa soo noqday waxaan u sheegay aniga waxa way mowduucan horta barka hore inaan isla fahamno arinta meesha ay ka qorboontahay iyo waxa iyo dhibaatooyinka soo gaari karto Soomaaliya waa in la isla fahmo yani yaan marti la blaka la sameeyay yani maxay naga qaadi karta Turkiya walaalaheena Turkiya aan la shirnay Turkiya aan sameeyay Turkiya naftirkiisa kama dhama isaga barka Turkiya wuxuu sara ugu dhameen waxa way Israa'il yahuuda Israa'il yani lacagaha ay ku shaqeeyso iyo waxyaabaha oo dhan dhinaca khaliijka laga bixiya waa ogsoon yahay isaga ogsoon yahay marka problem mar biyo isaga raad dadkiisu rabaa inuu qanciyo ase markeena dawla yani hadda waxa uu garagarta waxyaabaha soo dhan in ay iyaga ay yihiin ay sameynayaan waligaa ma maqashay Pakistan oo qeylinayso Pakistan oo qeylinayso oo hadda Pakistan oo quwo cadiima ahayd waa la dambiyay oo dhan yaa dambiyay khaliijka dambiyay laano Pakistan waxa ka joogo khaliijka shaqaale ka badan ilaa 3 milyan ayaa ka jooga khaliijka
هذه 3 مليون هل مالين لبلاو كلية إسكبها سدي يمن أوبر برسي يمن هو أوبر برسي واجي يكون راعي العراق سدام مركي راعي يمنين تعلم حليه هاي كبح حليه السعودية لبكي سو جاري إلا إيمان تواو سعداء يعني قولي أو هل مليون ريال ها أي يمني يحوسه قدي بقولكم لا بلكو حوسه بيسال والله بارجع بلدي والله وأسوال مركو تجي ما جاء تانو أولست نين كجري قولي فيلا أي تانو أو كلال أو دقري كونتن دقري سقايا يعني البيه ولا نروح كوسو هذا كحي يعني مارت إسنظام إذا كل حي واجي ولا راح عمل إسنظام بس يبقى صار محاكين سياسة حمارة كنت يعني يلا بلكع مركز الصومالي لا بلكع يسنس ماينن ويا أرنتان وفيري مارتي يعني سنسيتيف وأرنتا أو محوها بدا وحاكو حيران إماتلك أو تركيا يو اللي مكان اللي يرى إثيوبيا يو وحيوان ولا صماينا يقولن نبكى إيمان دونا مصر إذا هذا كتبه مش سلسة قال شوية مركز أوكيت إذا هذا اللي مكان اللي يرى أفورجي أفورجي أو هنن أدو ميل أذك أو مارتي أو سياسة ديس إخلصنتها أو ديكتاتور رما أو صعدة أو نول أو عباية وايسي نكى يقان لا يقان وأبا 35 أيو كتير سوق فنيا رجال كمالها إلا أكدنته ما يخوفك لأنه صغر حتى ما أصلا سمعي سنة نقف نائب ونقونا يسر يعني ما أنت سقى أردنته إريتريا وإحنا نقونا يسومالي أو كله جب هذه أسكول فنا يعني لكن سقى هذا كلاها يو لأنه ديكتاتور رما وقوها يا زي قري عارد يسوقها يا بركة نكاسو سقى هذا ويري إيه إمو محور ربا سقى إنه قعنت وكل رباح لها إثيوبيا إنه كلي أساس أفورجي يعني سي أساس أفورجي مركز حاجة كسو عبينا وحكسو عبينا إماراتك يو حسو عبينا قولي بسبيشلي سعودية حتى إماراتك كرسوني زادي ويرتا يعني لأنه كرسو إماراتك وحواية كحوقي سي سوقة سوينن سعودية كحوقي سعودية هو حنقصن إماراتك أي دبادة كسو الريحة مركز قاهرة وحولي هاي أمشي ما يهمك أكسو مركز ذي أوالوسين يا صعب بكيف حكوا فلان لعقت للصين إذا بالتري هان إذا روسوري أولي هذا إكرامية حق الربابان أي وحي كود أغلي دولة السعودية هل مليار أو دولار أو أي كوسا ما يسمارتي ضخة إذا هان يجا أو بنجية رغوش وسي لعقت أس سركلوشن أي كوسا ما يس وش قيسو سير رمضان كومدين ولا رهن مصاريه أي سيف على وش ما بأنه وحي بكيف دونك الرغوش بنا بكا وحياة بسيطة بس أنت سواني أنت مارتي أو أنت أنك أوجا يعني مثلاً يعني ماركيس إماراتك الباب بدي صدم عنه حسن الشيخ محمود واحد مودع إن ويعني لاب مايو مركا إماراتك نخاخ كلام سمين كرام مامل قبل هذا قار آخر متاجر كرام معارض كده ولد حسن هدو حسن إسقدي أو شر وتاجر هاي وحسن بيمان كرام ها إماراتك ولي وحربا إنه صار جعل هاي أنا جه أنا جه عرفتي اللي قالي هو إماراتك أش أكو قراعي دون حسن وحيقول إنه قندو أنت شريف شيخ شريف أش أكو قراعي دون نك اللي هذا حسن جل وحنا قلنا سال شيخ شريف إنه صوت بركة يجا يعني كر إمارات إيكا مراقبة إيكو سبينا يعني سيح أكل الصعبان شريف قرط وقصو قال البرلمان كإمارات إيو إسقام فورس كو سبينا إسحناقة بحيلين أوكي خلاص واهلي كاركي أنا ربني واهلي تضبالة أنا وصول بحي تضبالة كده كان وصول قادر هاي مثلا بحيلين نيكا صوماها مركزة والله في سريا ماشي وحلي قبل ماشي نيكا الأود وكفانا هاي سيئ وفرماجي يو دارو دي وكولادة غالبي أبقال أنا هاي من دلعيش أنا هاي صومينا ها أبقال كدوكم قوة هنا بالجوري كي هو إيجار شريف وواقي محكمة هاي وحيو واي قانان هيك مركزة نيكا قبيل أنا وحوي وحلي يعني وح أمارتي بروبلم كي ما رأي بره قبل كبنات شريف إريتريان وش قنن وش قنن شيخ شريف إريتريان أو ما يشوف أجي أو محكمة يوحي يعني إيش هو الله صوت دري مارتي أو بي عنده نوك اللي يوصل له أنت شو يبدو مش عنده هو مغنا كوي محاكمته ما يشوف كسر قلي بركه وحلي نيكي أضيع بالجوا مبدأ عن لهن يعني وحلي الله أو يلا يعني أقول دستوره garbaati oo xil kartaa daar jada ad garbaati aan waayo damuuti wiil jaakidii lagu dhigay garbaati ayaa lagu daraa hadii shaqtirif oo arkaysa isbuuc kadib oo garbaati uu xiran oo wiil Christian Dior oo $1,500 joog garbaati oo soo xiran
بركا وحوي وحان أولن وشيك مارتي أول ربا إلا إشكوار بركا لما كان واليمان العقلة خليجك هذا ويد وتاقية هذا ويد وتاقية مركا مكروفن كلا إلا لكن ها هلونو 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 إريك لو كينا أكتوالي إسوال لها المغلسة أكتوالي فمسا ها ما لم أري وكان سجى يعني سوء مارتي بقى سوء عقية حسن شيخ أرنب وهو ماجو حقوق أبسدي لغة إنجليزية ما السياسة كلام معه يزيد سجى بقى لغة دي وده بسوع بقى سجى سجى حلي يعني أنا شكسبير كذون كمان لغنا حاب عربي إيه كان عربي وحلو قوي فلان كي وقوق رحى إنجليزي أنا قوي الله ولا اللغة كلا أو سجى ولا وحضور ولا جغرافيا ما قرأت مارك مارك وحويه وحوي بدلا يا actually next ها شغلي سوى سيها بركان سوى الربع إنه سعودي بركان اللي كان حسن شيخ هذا وش اللي هو قراح الدهنه اللي كان وعي وأجي يا مركو شيخ شريف وكان هذا شيخ شريف بتبادر قرن سنة عبد الله جابي هلالك وكقاضى يا ده حسن إيه جبالي صار هنا هذا حلال كان القاضى وحول ما هم مكتئبين حلال كان القاضى هذيك بركان رغم مر الباب بلوني ليلا أو حكولها ين أربيتر رونق نيو أربيتر رونق نيو سابركا بلا حلالة أذيع كارا سينا سالومر وقلب وقلب مرسي حب حلالة بح خويلة حب حب قولها أذيع أذيع بركا أذيع محامك كتا يا أربيتر أذيع أولي بي يعني خويلة حب حب كلي اللي ما جلال ومرا أولي يعني لا يحكم صورة عيارتي أنا أضاف بحاي بركدم بايش لنا كتا كتا مرك في حين وحواي هبل سيارة كاجيز واسو هذا عايز صوت وراي جرب لما كان قبل بعد قرب مرك هذا ويد معناه ذو حواي باركيس كاركي واي يب يا كار ها كار كاركي واي أنا أقول لا وأنا أركض دون تاني إلا إمارة عرفت حواي شو هذا مكتئ يعني ييجا وحواي طبعا بلوك وحواي قصان مكتئ ييجا وحي حبايان وخبري شو حبايان وحال جرو ليلة حمراء باريس باريس أورلان وأركض يعني واجي ملك فادي هذا حصل سنتين يعني هل مركبنا المارتة أو أنت كل أي كجيران أي لقينا يبقى ما أقدر جرت واجي 80 2000 توصل لمن يعني ملكة سقبوا ما قال إيه كان الجو مرعو روش فرنسا لقي غير إنجري يعني حبت وفي على أدرحيس كورن أي وحلاه حري بغركة عودي نعم تصير بحالير مقود بالان كرتان عليه إيري دارن نكي صقر ولا كلور عليه والله لما حتى حل بانا صوب بحينا فرنسيزا وراح يلب اللي دينا الله يسوع وامركي جو جو كي او محل ما يحزا كي مركي او دوق بغالدا او بار يس نكازا وحويري زونا قف سو قالي كرم مالها فرنسا لا هي ديمقراطيه لا هي ويدينا او جاي زانو بكي لما كان ملايين يسير يعني وحنا عونيسان اذيك او ان شقين او سوشيال سكيورتي ان يسير نك بحينا نك والير انا ابوكم وحالي دي ما هي عرب واي كلمه ما كبح الله مش بركة تلك سجوجا بركة يعني أو سعودي يجي بركة وعواي وحربان إلى أدوكي أو طول مرت أي وظيفة فلان بركة نقال لي هذا صاحبك مثلا أكشولي وإمارة سجا العجل على صوص هنا دهون وكانا تذكي إنه ما بح وجراحة نقال لي هذا محوها هبل محمود تكن بركة دب جديد وعم قلها يعني إن تيويرز يعني تيلا سعودي إلا يات يجي دم جديد جامس في الوضع ماضي لكن شخصيف أحمد مركي أو مكروفن كاللود دي دي أما إذا عدى وليد دي دي ويري مصودي الله كل مي إسلام مركي حسن شيخ محمود صابته إرقده وقدر محيطه كعلى إيه ما هو شخص شريف هو مدعته يد واي حسن شيخ وحواي سيد سياسة دبلوماسية مران قول لها نيكان واني إسكامارت أو حرب وسيقى الله سيد سيد دتك وشريمين كيشان كاي ماركينو وبنانك فريزاني في عمل واسعي حاليا قال لي فين كان أتورا مركو اللي مرة وحوالي سؤال كان كده حي كستوبني سا أشريشة دار كيسا أشريشة دار قصلا جزء هاي سا كل حي مش ناسورة ده بقى إيه زناي بعد يو أذي هو مركينا أولي يجري أو يعني أو علقت أدي إيه بشيل وين يا يو أكتي سكو إساق يجري أولادك يعني برقاد مركي أي بوبتي كل ورسو في الرعاية وحوله شريشة وسكو دردرة بارو صديقا مركز اللي هو الرئيس ولي وحولها يعني ناك خصلي قبطه ومسا عادة قبطه شلن كذا مرة يعني ناك شي شلن يسو ساري بركي يال قلين خصلي قبطه ايو ايديا كو يال سايكولوجيكالي موكتي